سائين هڪڙي ملڪ جو بادشاهه هجي، بادشاهه جو پٽ نوجوان شهزادو هجي پر ٿورو آلو ڀولو هجي ۽ بيوقوف ٽائيپ جو هجي. ڪير به ڪجهه ان کي چوي ته هو جيئن چون ائين ماڻهو هو ڪريو ڇڏي. ٿورو آلو ڀولو هو پر دل جو نيڪ ۽ دل جو صاف ماڻهو هو. ته هڪ چڪر بادشاهه سوچڻ لڳو دل ۾ ۽ چوڻ لڳو ته منهنجو پٽ عقل نه آهي، آلو ڀولو آهي ۽ هر ڪنهن جي چئي تي لڳيو وڃي ٿو. هاڻي آئون ڇا ڪريان؟ ته وزير جڏهن بادشاهه کي ڏٺو ۽ بادشاهه کي چوڻ لڳو ته بادشاهه سلامت توهان پريشان لڳا پيا آهيو خير ته آهي؟ ته بادشاهه هتي شهزادي واري ڳالهه انهي وزير کي ٻڌائي ته هاڻي هتي وزير چوڻ لڳو ته بادشاهه توهان جي ڳالهه ته بلڪل صحيح آهي پر الله ڪندو ڪڏهن نه ڪڏهن شهزادو صحيح ٿي ويندو. ته هاڻي هڪ چڪر شهزادو وزير سان گڏ نڪتو شڪار جي لا اهو ساڳي شهزادو بادشاهه جو پٽ جيڪو آلو ڀولو هجي هاڻي اچن پيا شڪار جي لا ته اڳيان جهنگ جي رستي تي شهزادو ڏسي ته اتي هڪڙي جهرڪي زخمي ٿي پئي هجي ته شهزادو وزير کي چوڻ لڳو ته وزير هو ڏس جهرڪي زخمي ٿيو ڪري پئي آهي هلي پاڻ هن جي مدد ڪريون. ته اتي وزير چوڻ لڳو ته شهزادا صاحب تمام جام ٽائيم ٿي ويو آهي پاڻ گهمياسين ڦرياسين هاڻي هلون ٿا ڇڏ هن جهرڪي کي ته شهزادو چوڻ لڳو ته نه جهرڪي آهي ساهه ڀري شيء آهي هن جي پاڻ مدد ڪريون. ته هاڻي شهزادو آيو، جهرڪي کي چيائين، ڇا توکي ٿيو آهي؟ ته جهرڪي چوڻ لڳي ته آئون زخمي ٿي وئي آهيان ۽ مون کي ڌڪ وغيره جام لڳا آهن، هاڻي مون تي مهرباني ڪر، مون کي کڻي منهنجي کڏي ۾ مون کي ويهار، آئون اٿڻ جهڙي ناهيان ۽ منهنجا ٻه سنها ٻچا به آهن. ته شهزادو چوڻ لڳو ته بلڪل تنهنجي مدد آئون ڪندس. ته هاڻي شهزادي ان جهرڪي کي کنيو، ان جي پنهنجي کڏي پاسي منجهي هئي، ان تي ويهاريو ته هاڻي ٻه سنها ٻچا به هجن ته اتي. شهزادو چوڻ لڳو، انهي جهرڪي کي ته ڏي خبر، تون ته زخمي ٿي پئي آهين، پوء هاڻي پنهنجو کاڌو پيتو ڪٿان آڻيندين، ڪيئن کائيندين؟ ته جهرڪي چوڻ لڳي ته ظاهري ڳالهه آهي، زخمي ٿي پئي آهيان، في الحال ته ڪجهه ڏينهن جي لاء آئون به بک تي هوندس ۽ منهنجا ٻچا به بک تي هوندا. ته شهزادو چوڻ لڳو، تون پريشان نه ٿي، توکي آئون کڻيو ٿو هلان منهنجي محل ۽ اتي منهنجو باغ آهي، اتي توکي آئون کڏي وغيره ٺاهي ڏيندس، تون اتي ويهجين ۽ اتي تنهنجي آئون خدمت به ڪندس، توکي کاڌو وغيره آئون آڻي ڏيندس ۽ تون اتي کائجان، جيستائين تون صحيح ٿي وڃجين ۽ پوء تون ڀلي هلي وڃجان. ته اتي جهرڪي چوڻ لڳي ته بلڪل آئون هلڻ جي لاء تيار آهيان ۽ توهان جون مهربانيون جو توهان منهنجي مدد ڪريو ٿا. هاڻي انهي شهزادي انهي جهرڪي کي کنيو، ٻن ٻچن کي به کنيو، سڌو آيو محل، جيڪو محل جو وڏو باغ هجي، باغيچو هجي، ان منجهه هڪڙي کڏي ٺاهي ان جهرڪي کي ويهارين ۽ چوڻ لڳو ته هاڻي هتي تون سڪون سان ويٺي هج، توکي هتي ڪير به ڪجهه نه ڪندو ۽ ٽائيم تي توکي کاڌو پيتو ملي ويندو. ۽ هاڻي پنهنجو هتي ئي تون رهه. ته جهرڪي چوڻ لڳي ته تنهنجون مهربانيون. پوء ان جهرڪي جي انهي شهزادي جي پاڻ ۾ سٺي دوستي ٿي وئي ۽ شهزادو روز ايندو هو ان جهرڪي جي مدد ڪندو هو کاڌو پيتو هن کي ڏيندو هو. ته هتي ٻئي طرف هڪ غريب ڪاٺيار ڪنهن جهنگ ۾ ڪاٺيون وغيره وڍندو هو ۽ ڪاٺيون وڍين پئي گڏ ان سان ٻيو همراهه به هجي. ته هاڻي ڪاٺيار ڪاٺيون وڍندي وڍندي چوڻ لڳو ته مار اهڙي زندگي کان مري ويو آهيان ڪاٺيون وغيره وڍي وڍي. گهر جي ذري به پوري نٿي ٿئي. جيڪو به ڏينهن جو ڪمايو اچان ٿو سو خرچ ٿيو وڃي. هاڻي پنهنجي منهن چوي پيو ته اتي همراهه چوڻ لڳو ته پريشان نه ٿي الله بهتر ڪندو. پنهنجي زندگي ۾ آهن ئي ڏک سو پاڻ ڪٽيون پيا. ڪڏهن نه ڪڏهن زندگي ۾ سک ايندو. ته ڪاٺيار چوڻ لڳو لڳي ته ڪوندو زندگي ۾ سک اچن ڪاٺيون وڍي وڍي آئون ته پورو ٿي ويو آهيان. ته هاڻي هتي ٻئي طرف پاسي ۾ هڪڙو ٻيو بادشاهه رهندو هو، ان جي بادشاهي هئي ۽ ان جي تمام هڪڙي حسين شهزادي هئي، شهزادي ڌيء هئي ان جي. ته هاڻي اهو بادشاهه پنهنجي ڌيء شهزادي کي چوڻ لڳو ته فلاڻي هنڌ جو بادشاهه منهنجو دوست آهي، ان جو پٽ شهزادو آهي، انهي سان تنهنجي آئون شادي ڪرائيندس ۽ مون منهنجي دوست سان انهي بادشاهه سان ها ڪئي آهي، تنهنجي شادي انهي شهزادي سان ڪرائيندس. ته هاڻي اها شهزادي چوڻ لڳي ته مون ٻڌو آهي ته اهو شهزادو آلو ڀولو آهي، بيوقوف آهي، اها ڳالهه سچي آهي ته هاڻي بادشاهه چوڻ لڳو ته نه اهڙي ڳالهه ناهي، ايترو گهڻو به بيوقوف ناهي پر ڳالهه اها آهي جو هو دل جو صاف آهي، هر ڪنهن جي چئي تي لڳيو وڃي ٿو ۽ نيڪ دل آهي، تون هلجين، پاڻ هلنداسين ۽ پاڻ کي دعوت به ڏني آهي، تون ڏسجان ان سان ڪچهري ڪجان، ان سان ڳالهيون ڪجان، توکي پسند اچي ٿو يا ڪونه ٿو اچي. ته شهزادي چوڻ لڳي ته بلڪل پاڻ هلنداسين ۽ انهي شهزادي سان آئون ضرور ملندس ۽ پوء خبر پوندي ته شهزادو ڪيتري قدر صحيح آهي. پوء آئون شادي ڪرڻ جي لاء تيار آهيان. پهرين شهزادي سان ملان ان کان بعد ۾ فيصلو ڪندس. ۽ هوڏانهن شهزادو آيو جهرڪي وٽ انهي باغ ۾ جهرڪي سان ڪچهري پيو ڪري، جهرڪي سان ڳالهيون پيو ڪري ته اتي ان جو پيء بادشاهه ۽ وزير ٻئي آيا انهي باغ ۾ ۽ بادشاهه جڏهن ڏٺو شهزادي کي ته شهزادو جهرڪي سان ڪچهري پيو ڪري، ڳالهيون پيو ڪري ته بادشاهه چوڻ لڳو وزير کي ته منهنجو پٽ به نه سڌريو، سچي بيوقوف آهي، هاڻي مون هن جي شادي طئي ڪئي آهي، مطلب ته شادي هن جي آئون ڪريان پيو، فلاڻي بادشاهه جي ڌيء شهزادي آهي، منهنجو بادشاهه دوست آهي ۽ منهنجو پٽ شهزادو پيو جهرڪين سان ڪچهريون ڪري ۽ ڳالهيون ڪري، هاڻي ڇا ڪريان هن کي، آئون ته پريشان ٿي ويو آهيان. ته وزير چوڻ لڳو ته بادشاهه سلامت ڪڏهن نه ڪڏهن صحيح ٿي ويندو. ته بادشاهه چوڻ لڳو ته تون ته چوين پيو ڪڏهن نه ڪڏهن صحيح ٿي ويندو پر خبر ناهي الائي ڪڏهن صحيح ٿيندو. ۽ هيڏانهن ٻئي طرف ڪاٺيار ۽ اهو همراهه ويا جهنگ ۾ ڪاٺيون وڍڻ جي لاء ته ڪاٺيون اتي کٽي ويون. هاڻي ڪاٺيون وغيره اتي هجن نه ته اتي ڪاٺيار سان گڏ جيڪو همراهه هو اهو چوڻ لڳو ته يار ڪاٺيون هتي ختم ٿي ويون ڪاٺيون آهن ئي ڪونه هاڻي ڪٿان وڍون ته هاڻي اهو ڪاٺيار چوڻ لڳو ته ڳالهه تنهنجي سچي آهي ڪاٺيون واقعي آهن ڪونه ملڪ ۾ ختم ٿي ويون آهن هاڻي پاڻ ڇڏيون هجن ته ڪاٺيون هجن روز پاڻ ڪاٺيون وڍون ٿا وڍي وڍي پنهنجي ڄمار اچي ٿي آهي پنهنجي زندگي اچي ٿي آهي تباهه ۽ برباد ٿي ويا آهيون ڪاٺيون وڍي وڍي ڪاٺيون ئي ختم ٿي ويون پر پاڻ سولا ۽ سکيا نه ٿياسين. ته اتي همراهه چوڻ لڳو انهي ڪاٺيار کي ته يار فلاڻي هنڌ هڪڙو جهنگ آهي اتي ڪاٺيون ڪاٺ وغيره ڏاڍا جام آهن پر مسئلو هڪڙو ٻيو آهي ته اتي اهو ڪاٺيار چوڻ لڳو ته ڪهڙو مسئلو آهي ٻڌاء سهي ڪاٺيون جام آهن وري مسئلو ڪهڙو آهي اتي ته اتي همراهه چوڻ لڳو ته يار انهي جهنگ ۾ ڪير وڃي ڪونه ٿو تڏهن ڪاٺيون وغيره جام آهن ته ڪاٺيار چوڻ لڳو ته انهي جهنگ ۾ ڇو نٿا ماڻهو وڃن ڇا آهي انهي جهنگ ۾ ته همراهه چوڻ لڳو ته يار ماڻهو چون ٿا ته انهي جهنگ ۾ وڏا جن جنات رهن ٿا ۽ تنهن جي ڪري ماڻهو اتي وڃن ڪونه ٿا ۽ ڪاٺيون وغيره اتي جام آهن ته اتي ڪاٺيار هجي حرامي اهو چوڻ لڳو انهي همراهه کي ته يار آهين سچو نه وڃجين اڏان جن جنات متان ڦري اچن معنيٰ پاڻ کي چنبڙي وڃن يا ڌوڙ وڃي پائي ڪونه هلنداسين هتي ابرو سبرو جڳاڙ پيا ڪنداسين هاڻي اهو همراهه ڪجهه ابريون سبريون ڪاٺيون وغيره وڍي ۽ اهو هليو ويو. هاڻي رهيو ڪاٺيار، ڪاٺيار هجي حرامي، ان ڇا ڪيو انهي جهنگ ڏانهن رخ ڪيو. ڪاٺيون وڍڻ جي لاء انهي جهنگ ڏانهن رخ ڪيو. هاڻي اچي پيو آهستي آهستي پنهنجي منهن ڳالهائيندي ۽ چوڻ لڳو ته مارو همراهه به چريو آهي ۽ چوي ٿو ته جهنگ ۾ جن آهن ۽ جنات آهن. اڄ جي دور ۾ جن جنات ڪٿان آيا؟ آئون ته نٿو مڃان. آئون وڃان ٿو انهي جهنگ ۾ ڪاٺيون وغيره وڍڻ جي لاء. ڪاٺيون وغيره جام آهن. هاڻي اهو ڪاٺيار سڌو آيو انهي جهنگ ۾. ڏسي ته تمام جام ڪاٺيون هجن، تمام وڻ جام هجن، هر شيء هجي. چوڻ لڳو ته واهه! هتي ته مزو لڳو پيو، ڪاٺيون وغيره ڏاڍيون لڳيون پيون آهن، هتي جام آهن، ڇو نه هتي ڪاٺيون وغيره وڍان. هاڻي اهو همراهه اتي ڪاٺيون وڍڻ شروع ڪيون. ڪاٺيون وڍي پيو، گڏ ڪري پيو، وڍي پيو، گڏ پيو ڪري ۽ چوڻ لڳو ته هتي ته اهڙي ڪا به شيء ڪونهي، نه جن نه جنات، نه چڙيل نه ڏائڻ، ڪا شيء ڪونهي، ماڻهو اجايو ڳالهيون ڪن ٿا. ته ايتري دير ۾ اهو بيوقوف شهزادو بادشاهه جو پٽ ڪو نڪتو هو شڪار جي لاء اڪيلو. هاڻي اهو شڪار ڪندو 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 هجي به اڪيلو. هاڻي قسمت سان اهو شهزادو اچي انهي جهنگ ۾ پڳو، جتي ڪاٺيار ڪاٺيون پئي وڍيون. ته هاڻي جڏهن بيوقوف شهزادو انهي جهنگ ۾ پڳو، ڏسي ته ڪاٺيار ڪاٺيون پيو وڍي ۽ سڌو آيو انهي ڪاٺيار وٽ ۽ چوڻ لڳو ته تون هتي هني جهنگ ۾ ڇا پيو ڪرين ۽ ڪير آهين؟ ته اتي انهي ڪاٺيار ڪاٺيون وڍندي، ڪاٺيون ڇڏيندي، نظر گهمائي شهزادي ڏانهن ته ڏسي ته شهزادي جي شڪل ۽ ان ڪاٺيار جي شڪل هڪجهڙي هجي. ته ڪاٺيار تعجب ۾ پئجي ويو ته هي همراهه هي شهزادو مون جهڙو؟ ۽ شهزادو به تعجب ۾ پئجي ويو ته هي ڪاٺيار مون جهڙو، منهنجي شڪل؟ تنهن تي ڪاٺيار چوڻ لڳو انهي شهزادي کي، آئون غريب آهيان، هتي ڪاٺيون وڍڻ جي لاء آيو هوس ۽ ڪاٺيون وڍان پيو، تون فلاڻي هنڌ جو شهزادو لڳين ٿو مون کي. ڪاٺيار چوڻ لڳو انهي شهزادي کي ته شهزادو چوڻ لڳو ته بلڪل، آئون فلاڻي هنڌ جو شهزادو آهيان، فلاڻي بادشاهه جو پٽ آهيان. ته هاڻي ڪاٺيار دل ۾ سوچ ڪئي ته هي مون جهڙو آهي، منهنجي شڪل آهي هن کي، ڇو نه آئون شهزادو ٿي وڃان، هن وارا ويس وڳا ڪپڙا آئون پايان ۽ منهنجا هن کي پارائي ڇڏيان ۽ پوء وڃي شهزادو ٿي محل ۾ رهان ۽ شهزادن واري زندگي گذاريان، هون به مري ويو آهيان هتي ڪاٺيون وغيره وڍي. هاڻي انهي ڪاٺيار جي قسمت کلي وئي. هاڻي هن ڪاٺيار انهي شهزادي کي چيو ته هاڻي تون هيئن ڪر اهي توارا ڪپڙا مون کي ڏي آئون ٿو پايان ۽ مون وارا ڪپڙا تون پاء. پوء ڏسون ٿا پاڻ مان سهڻو ڪهڙو ٿو لڳي. هاڻي شهزادو ته اڳي ئي ماڻهن جي چئي تي لڳي ويندو هو، سو هن يڪدم ڇا ڪيو، پنهنجا ڪپڙا، پنهنجا تاج وغيره سڀ ڏنئي ڪاٺيار کي، ڪاٺيار پاتا ۽ ڪاٺيار جا ڪپڙا وري شهزادي پاتا. ته هاڻي هتي ڪاٺيار کلڻ لڳو، چوڻ لڳو ته هاڻي منهنجي قسمت تمام سٺي ٿي وئي. ته هاڻي هتي شهزادو چوڻ لڳو ته ڇا ٿو چوين، خير ته آهي، کلين پيو. ته اتي ڪاٺيار چوڻ لڳو ته بس منهنجي قسمت بدلجي وئي آهي تنهن جي ڪري کلان پيو. ته هاڻي ان ڪاٺيار ڪيو شهزادي جو ويس ٿي ويو شهزادو ۽ انهي شهزادي کي انهي جهنگ ۾ هڪڙو کنڊر هجي تمام پراڻو ان ۾ ٻڌي ويهاري ڇڏيائين ۽ اتي قابو ڪري ڇڏيائين معنيٰ اتي انهي شهزادي کي انهي ڪاٺيار اتي قيد ڪري ڇڏيو ۽ پاڻ چڙهيو گهوڙي تي شهزادي جو روپ ويس ڪري، شڪل ته هونئن شهزادي سان ملندي هئي انهي ڪاٺيار جي. سو هاڻي ڪاٺيار سڌو آيو محل ۾ ته وزير چوڻ لڳو انهي شهزادي کي جيڪو ڪاٺيار هو، چوڻ لڳو ته دير ڪري ڇڏي خير ته هو. ته اتي اهو ڪاٺيار شهزادو چوڻ لڳو ته ها بلڪل خير هو، شڪار پئي ڪيم ته ٿوري دير ٿي وئي ۽ هاڻي آئون صحيح سلامت پڄي ويو آهيان. ته وزير چوڻ لڳو ته ڀلي ٺيڪ اهي. ته هاڻي اهو ڪاٺيار شهزادو سٺي نموني سان ڳالهائڻ لڳو انهي وزير سان ته وزير کي شڪ نه پيو. ته هاڻي نيٺ هڪڙو ڏينهن ٻه ڏينهن سسٽم صحيح هليو انهي ڪاٺيار شهزادي جو ته بادشاهه جيڪو انهي شهزادي بيوقوف جو پيء هو ته انهي ڪاٺيار شهزادي کي چوڻ لڳو ته اڄ فلاڻي ملڪ جو بادشاهه ۽ ان جي ڌيء شهزادي اچن پيا توکي ڏسڻ جي لاء ۽ توسان اها ڇوڪري شهزادي شادي ڪندي ۽ پنهنجو چال چلت ۽ پنهنجو ڳالهائڻ ۽ پنهنجو رويو صحيح رکجان جيئن اها شهزادي توکي پسند ڪري. ته ڪاٺيار شهزادي دل ۾ سوچ ڪئي ته هل ڀڻيا مزو لڳي ويو شهزادي مون سان شادي ڪندي اهو ته پاڻ ڪم ڀلو آهي. ته هاڻي نيٺ بادشاهه ۽ اها شهزادي اچي ان بادشاهه وٽ پڳا ته هاڻي مليا پاڻ ۾ ته اتي شهزادي جو پيء بادشاهه چوڻ لڳو انهي بادشاهه کي ته تنهنجي پٽ شهزادي کي گهراء ته منهنجي ڌيء شهزادي ڏسي. ته هاڻي جڏهن اهو شهزادو آيو جيڪو ڪاٺيار هجي، ان به شهزادي کي ڏٺو ته شهزادي تمام حسين ۽ خوبصورت هجي ۽ پنهنجو پاڻ ۾ حال احوال وٺڻ لڳا. شهزادي به ڏٺو ته شهزادو ٺيڪ ٺاڪ آهي. اتي شهزادي چوڻ لڳي شهزادي جي پيء بادشاهه کي ته مون کي اجازت ڏي آئون توهان جي پٽ شهزادي کي ٻاهر وٺي ڪجهه ڪچهري وڃي ڪريان. ته بادشاهه چوڻ لڳو ته ڀلي ٺيڪ آهي. ته هاڻي نيٺ ان شهزادي ان شهزادي کي ورتو، آيا ٻاهر انهي باغ ۾. ته هاڻي هتي شهزادي ۽ شهزادو ٻئي ڄڻا آيا انهي باغ ۾ ۽ هڪ ٻئي سان ڪچهري ڪرڻ لڳا. ته هتي اها شهزادي شهزادي کي چوڻ لڳي ته ماڻهو چون ٿا ته تون بيوقوف آهين، پر تون ته مون کي صحيح پيو لڳين. ته شهزادو چوڻ لڳو ته بلڪل آئون ته صحيح آهيان، دل جو صاف آهيان، دل جو نيڪ آهيان، پر هاڻي ماڻهن کي ڇا آهي، جنهن کي چوڻو آهي سو پيو چوي، مون کي ان ۾ ڪو اعتراض ڪونهي. ته هاڻي شهزادي کي اهو شهزادو تمام وڻي ويو ۽ پوء اهو شهزادو اها شهزادي آيا واپسي محل ۾ ۽ پنهنجي پيء کي شهزادي چوڻ لڳي ته شهزادو تمام سٺو آهي، نيڪ دل آهي، آئون رشتي جي لاء راضي آهيان. هاڻي اهو ڪاٺيار شهزادو دل ۾ خوش ٿيڻ لڳو ۽ چوڻ لڳو ته منهنجي شادي هڪ شهزادي سان ٿئي پئي. ته نيٺ شادي جا ڏينهن ٻڌاڻا ته هاڻي شهزادو آيو انهي باغ ۾ گهمڻ جي لاء ته جرڪين سان ڳالهائڻ لڳي ته شهزادي سوچيو جيڪو ڪاٺيار شهزادو اهو سوچيو ته وڃ ڀڃان شهزادو واقعي بيوقوف آهي هن پکين سان به دوستي رکيو ويٺو آهي پکين سان به ڳالهائي ٿو ته نيٺ انهي ڪاٺيار شهزادي ان جرڪي سان ڪجهه به نه ڳالهايو واپسي موٽي ۽ ويو هليو ته جرڪي چوڻ لڳي ته ڇا آهي اڳي ته شهزادو ائين نٿو ڪري سدائين مون سان ڳالهائيندو آهي ۽ اڄ مون سان هن ڳالهايو به نه. ته هاڻي نيٺ ٻه ٽي ڏينهن گذريا. انهي ڪاٺيار شهزادي جي انهي شهزادي سان شادي ٿي. ته هاڻي ٻنهي ڄڻن جي شادي ٿي وئي. ڪجهه ٽيم گذريو، ڪجهه وقت گذريو. اهو ڪاٺيار شهزادو انهي شهزادي سان صحيح هليو ۽ پوء آهستي آهستي اهو ڪاٺيار شهزادو لالچي ٿي ويو، تمام خراب ٿي ويو. ته هڪ چڪر ڪاٺيار شهزادو پنهنجي وزير کي چوڻ لڳو ته هاڻي جيڪو غريبن ۾ اوهين پئسا ۽ ڏوڪڙ جيڪي ورهايو ٿا، هاڻي ان جو چوٿون حصو ورهائجو. ته وزير چوڻ لڳو ته، شهزادا ائين نه ڪريو، غريب آهن پاڻ اڳي ئي ان کي ڏيون ٿا. ته اتي شهزادو چوڻ لڳو اهو ڪاٺيار، نه، ائين جيڪر پاڻ ڏينداسين ته پنهنجو خزانو ختم ٿي ويندو ۽ پاڻ ڪنگال ٿي وينداسين. ته هاڻي وزير کي اها ڳالهه ان شهزادي جي نه وڻي. ته هاڻي نيٺ انهي ڳالهه جي خبر ان شهزادي کي پئي. شهزادي آئي شهزادي وٽ ۽ چوڻ لڳي ته غريبن سان ائين نه ڪر، هنن کي چوٿون حصو نه ڏي ۽ توکي ڇا ٿي ويو آهي؟ ته شهزادو چوڻ لڳو ته مون کي ڪجهه به ڪونه ٿيو آهي، جيڪو آئون چوان ٿو اهو ٿيڻ کپي، آئون شهزادو آهيان. ته نيٺ اهو شهزادو خراب ٿي ويو، لالچي ٿي ويو، ابتا سبتا فيصلا ڪرڻ لڳو ته شهزادي کي اها ڳالهه نه وڻي، وزير به پريشان ٿي ويو ته هي ڇا ٿي ويو؟ ته وزير هڪ چڪر شهزادي وٽ آيو ۽ چوڻ لڳو ته شهزادي کي الائي ڇا ٿي ويو آهي؟ ته اتي شهزادي چوڻ لڳي ته بلڪل شهزادي کي الائي ڇا ٿي ويو آهي. بدلجي ويو آهي ۽ رات جو الائي ڪيڏانهن وڃي ٿو خبر ناهي. شهزادي چوڻ لڳي وزير کي ته وزير چوڻ لڳو ته هاڻي جيئن توهان چئو پاڻ ائين ڪريون. ته هاڻي شهزادي چوڻ لڳي انهي وزير کي ته هاڻي تون ماٺ ڪري ويهي رهه، آئون ڏسان ٿي ته شهزادو ڪيڏانهن ٿو وڃي رات جو ۽ هي بدلجي ويو آهي، آئون حقيقت ڄاڻان، خبر پوي ته ڇا مسئلو آهي. ته وزير چوڻ لڳو انهي شهزادي کي ته ڀلي ٺيڪ آهي. ته هاڻي اچي رات ٿي، شهزادي ناٽڪ ڪري ستي پئي هجي پر هجي جاڳندل. ته اتي اهو ڪاٺيار شهزادو آيو، ڏسي ته شهزادي ستي پئي هجي پر اصل ۾ شهزادي ناٽڪ ڪريو ستي پئي هجي. ته اتي ڪاٺيار شهزادو چوڻ لڳو ته هاڻي شهزادي ستي پئي آهي آئون وڃان ٿو. هاڻي اهو ڪاٺيار شهزادو نڪتو انهي جهنگ طرف جتي هي بادشاهه جو پٽ اصلي شهزادو قيد ڪري آيو هو. هاڻي ڪجهه کاڌو وغيره کئي ڪجهه ماني وغيره کئي هاڻي کڻيو ۽ نڪتو ته اتي شهزادي به هن جي پويان لڳي ته شهزادي چوڻ لڳي، اڄ آئون هن کي نه ڇڏيندس، ڏسان ته سهي هي ڪير آهي، ڇا آهي، ڪهڙو مسئلو آهي ۽ تمام خراب ٿي ويو آهي، بدلجي ويو آهي، ابتا سبتا فيصلا پيو ڪري، ماڻهن جا حق پيو کائي، غريبن جي مدد نٿو ڪري ۽ چوڻ لڳي ته هي ماني، هي کاڌو وغيره به ڪنهن جي لاء کڻيو پيو وڃي. هاڻي اڳيان شهزادو هجي اهو ڪاٺيار، پويان اها شهزادي هجي هن جي زال. هاڻي اچن پيا اچن پيا ته اتي اهو ڪاٺيار شهزادو انهي شهزادي کي چوڻ لڳو، معاف ڪجان اڄ مون کي دير ٿي وئي، نه ته آئون سويري پڄي وڃان ها. ۽ سڄي ڳالهه سڄي حقيقت جيڪو محل ۾ ٿيندو هو اچي انهي بيوقوف شهزادي کي ٻڌائيندو هو. اهو ڪاٺيار شهزادو ۽ پنهنجي هٿن سان ماني کارائڻ لڳو انهي بيوقوف شهزادي کي، جيڪو بادشاهه جو اصلي پٽ هو. ته اتي ان ڪاٺيار شهزادي جي زال شهزادي اهو سڄو لقاء ڏسي ورتو ۽ يڪدم آئي ۽ چوڻ لڳي انهي ڪاٺيار شهزادي کي ته تون همشڪل آهين هن شهزادي جو ۽ تون هن کي قيد ڪري هتي ويهاري ڇڏيو آهي ۽ پاڻ شهزادو ٿي انهي محل ۾ رهين ٿو ۽ منهنجي توسان شادي ٿي وئي اهو ته صفا ظلم ٿي ويو. ته هاڻي ڪاٺيار شهزادي ڏٺو ته شهزادي کي اصليت جي خبر پئجي وئي، سچائي جي خبر پئجي وئي. ته هو معافي وٺڻ لڳو. شهزادي کي چوڻ لڳو ته مون کي معاف ڪر مون کان غلطي ٿي وئي. مون کي معاف ڪر مون کان غلطي ٿي وئي ۽ آئون لالچ ۾ ڪاهجي پيو هوس. آئون ڪاٺيار آهيان، مزدوري محنت ڪندو هوس، ڪاٺيون وغيره وڍيندو هوس، پر هن شهزادي کي ڏسي هي منهنجو هم شڪل هو ۽ منهنجي دل ۾ لالچ پيدا ٿي وئي ۽ تنهن جي ڪري مون ائين ڪيو. مون کي معاف ڪر، آئون توسان سچي محبت ڪريان ٿو، تون منهنجي زال شهزادي آن. ته اتي شهزادي چوڻ لڳي ته مون سان ته تو ڪيو غلط، پر معافي توکي وٺڻي آهي ته هن ئي شهزادي کان وٺ، جنهن کي تو قيد ڪيو ۽ سڄو غلط تو هن سان ڪيو. ته نيٺ اتي اهو ڪاٺيار شهزادو انهي شهزادي کي چوڻ لڳو ته مون کي معاف ڪر، مون کان غلطي ٿي وئي ۽ وڃي انهي شهزادي جي پيرين ڪريو. چوڻ لڳو ته مون کان غلطي ٿي وئي، مون کي معاف ڪر. ته اتي اهو بيوقوف شهزادو چوڻ لڳو ته توکي آئون معاف ڪريان ٿو. حقيقت ۾ بيوقوف ته آئون آهيان جو تنهنجي چئي تي لڳي ويس. مون کي خبر هجڻ کپي ها. تنهن جي ڪري ماڻهو منهنجي بيوقوفي جو فائدو وٺن ٿا. آئون نيڪ دل، دل جو صاف آهيان. منهنجي دل ۾ اهڙي ڪا ڳالهه نه هئي. تو مون کي ائين چيو ڪپڙا بدلائڻ جي لاء، ويس بدلائڻ جي لاء. مون ائين ڪيو. غلطي ان ۾ منهنجي آهي، تنهنجو ڏوهه ڪونهي. مون توکي معاف ڪيو. ته هاڻي نيٺ ان بيوقوف شهزادي انهي ڪاٺيار شهزادي کي معاف ڪيو، انهي ڪاٺيار کي معاف ڪيو ۽ ڪاٺيار پنهنجا ويس جيڪو ڪيل هو شهزادي وارو سڀ ان ڪاٺيار کي ڏنئي ۽ پوء اهو ڪاٺيار هنن کان معافي وٺي اتان وڃڻ لڳو ته اتي شهزادي ان کي جهلي ورتو ۽ چوڻ لڳي ته تون نه وڃ، آئون تنهنجي زال آهيان شهزادي ۽ ائين نه سمجهه ته تون ڪاٺيار آهين. تون شهزادو هاڻي نه رهيو آهين ته آئون توکي ڇڏي ڏيندس. ڪهڙو به آهين، ڪيئن به آهين، منهنجي توسان شادي ٿي آهي. تون منهنجو مڙس آهين. جيڏانهن تون ويندين، ايڏانهن تنهنجي پويان آئون هلندس. پوء ته ڪاٺيار خوش ٿي ويو. پوء اها شهزادي انهي ڪاٺيار جي پويان هلڻ لڳي. پوء ڪاٺيار اها شهزادي پنهنجي هسي خوشيء سان زندگي گذارڻ لڳا ۽ بيوقوف شهزادو آيو پنهنجي محل ۾ پنهنجي پيء بادشاهه کي به سڄي حقيقت ڪري ٻڌائي. پوء ته ان ڪاٺيار جي زندگي بهتر ٿي وئي سٺي نموني سان گذرڻ لڳي شهزادي به تمام خوش هجي ته دوستو هي ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي وري ملنداسين ٻي ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب ويڊيو کي لائڪ ضرور ڪندا جتي هجو آباد هجو الله حافظ.